بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شر صحت اور عافیہ بداں۔ ما وتی دیوان ءَ وش اتک کناں، شمارا ہمے دعا کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین سمجھگ، دین سرا عمل کنگ اور دین پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بداں۔ چونکہ 4 ماہ پیریڈ ءِ گیپ ءَ چہ بعد پدا مرچی ما شروع کتا اور اللہ احسان پاک پروردگار ءِ کہ اللہ سبحانہ تعالی پدا مارا موقع داتا کہ مئے ہرچی جو است ناقص علم بیت آئی شمئے کرا برسیناں۔ اور ہرچی کہ شمئے سوال گوار براتانی باں واجہ کرا بگرن پدا شمئے کرا برسیناں، چونکہ رمضان ماہ چلگا، اللہ سبحانہ تعالی مئے شو دران شر نیکی ماہ بکنتے۔ اور ما ہمینچو گیشتر عبادت بکنیں کہ اللہ سبحانہ تعالی مئے شے مغفرت ذریعہ بنائے انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ واجہ وش ات، برابر خیریت ہے؟ واجہ خیریت ہیں، طبیعت وش ہے۔ الحمدللہ۔ اولاً واجہ اللہ تعالی جزائے خیر بداں، بلائیں پیریڈ بعد ملاقات بیگا انشاءاللہ۔ جی، اللہ شمارا سلامت بکن۔ الحمدللہ۔ چونکہ واجہ ماہ رمضان چلگا ہیں، چونکہ رمضان فضیلت بھی استاں، روچگی بھی استاں، چو مردم عبادت کناں، قیام استیں، صلات استیں شانی۔ تو سجیناں ساری ما یہ جست کن لوٹیں کہ مسلمانانی واسطہ ماہ رمضان فضیلت چی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سید المرسلین وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اے محترم، رمضان المبارک بابرکتیں ماہ اللہ رب العزت طرفا مسلمانانی واسطہ یک بلاہیں موسم بہارے کہ اللہ رب العزت خاصتاً اے امت محمدیہ صلی اللہ علیہ وسلم داتگ و بخشاتا۔ جی ہاں۔ چونکہ رمضان ہما ماہ ہیں کہ اللہ رب العزت اے ماہ توکا قرآن مجید نازل فرمائینتا۔ جی ہاں۔ اول ما اے بزانیں کہ قرآن مجید یک انچیں بلاہیں عظمتے، پرچہ کہ قرآن مجید اے دنیاوی زندگی کہ اللہ مارا داتا، 70 یا 80 یا 100 سال یا کم و بیش، اے زندگی ءِ پورا گوازینگ ءِ طریقہ کہ ما اے زندگی ءَ وتیا چون بگوازینیں اور آ کجام ذمہ داری آں کہ اللہ رب العزت کہ ہمے خالق و مالک ہیں، جی۔ بحیثیت اشرف المخلوقات کہ اللہ ذمہ داری مئے سرا داتگاں، تو آ درست اللہ رب العزت ءَ ہمے قرآن مجید توکا بیان فرمائینتگاں۔ جی۔ تو ہنچو کہ ہر یک ملک ءِ اہم ترین چیز آئی آئین و دستور ہیں۔ قانون، جی۔ تو مسلمانانی مہم ترین چیز آئی آئین و دستور ہیں کہ آ قرآن مجید ہیں۔ بے شک، جی۔ تو قرآن مجید یک انچیں فضیلت اللہ رب العزت ءَ ایر کتا کہ آ قرآن مجید ءَ کہ کجام ملائکانی ذریعہ رب العالمین بذریعہ آسمان ءَ، پدا بذریعہ آسمان ءَ محمد صلی اللہ علیہ وسلم سرا نازل کن، تو اللہ ءَ چہ قرآن عظمت ءَ ہما جبریل کہ آ جبریل امین انت، درستیں ملائکانی سردار بنائینتا۔ جی۔ اور ہمے وڑا یہ قرآن کریم کہ کجام انسان سرا نازل بی، اللہ رب العزت ءَ آ انسان سید ولد آدم بنائینتا کہ حضرت آدمی تمامیں چک نماسگانی سردار ہیں۔ جی۔ چاہے آ چک نماسگ پیغمبرانی توکا بباں یا کہ نیک و صالحین شہدا ہرچی کہ ہستن، درستانی سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیں کہ اللہ رب العزت ءَ آئی ءَ چنتا منتخب کتا بہ وتی آخری قرآن بیان کنگ واسطہ۔ جی۔ اور ہمے وڑا اے قرآن ماہ کہ کجام ماہا کہ نازل بوتا، اللہ رب العزت ءَ آ ماہ ءَ ہنچیں بلاہیں شرفے بنائینتا و ہنچیں بلاہیں مقامے داتا کہ آ ماہ ءِ روچگ اللہ رب العزت ءَ مسلمانانی سرا فرض کتا۔ جی۔ یعنی آ ماہ ءَ یک ٹریننگے بنائینتا مسلمانانی واسطہ، یک تربیت ماہے بنائینتا مسلمانانی واسطہ کہ آ ماہ توکا مسلمان کجام پیما گوں وتی رب ءَ وتارا قریب بکناں۔ اور آ ماہ فضیلت اللہ رب العزت ہمے بیان کن کہ شہر رمضان الذي انزل فيه القرآن، کہ ہما ماہ ہیں کہ اے ماہ توکا اللہ رب العزت ءَ قرآن نازل کتا۔ جی۔ فمن شهد منكم الشهر فليصمه، ہر کسے کہ چہ شما اے ماہ کہ آئیا رسیت، گڑا آ بایدیں کہ روچگ بداری، اے ماہ روچگا بداری۔ جی۔ انچو اللہ تعالی امتحان کا مسلمان آزمائش کا، زندگی اصل مقصد اللہ تعالی فرمانی، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ جی۔ اے زندگی اور موت، اے رمضان، اے وشیں اوقات، اے جوانی، اے درست کہ اللہ داتگاں، لیبلوکم، تاکہ شمارا بہ آزمائینی کہ شمئے توکا کئے انت کہ آ شریں عمل کن۔ تو شریں عمل آ اللہ ءِ بندگی و عبادت ایں۔ جی ہاں۔ اللہ ءِ حکمانی مطابق روگ ایں۔ انچو کہ اللہ تعالی قرآن توکا فرمانی، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ جن و انسان من جوڑ نہ کتگاں مگر آ وتی بندگی و عبادت ءِ واسطہ۔ جی ہاں۔ دگہ جاہے اللہ تعالی فرمانی، افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون، آیا شما ہمے گمان کنے کہ من شمارا انچو فضول بیکار بنائینتا؟ یعنی اے اشرف المخلوقات من شمارا داتا، اے انسان کہ من شمارا بنائینتا، پوریں کائنات من شمے واسطہ مسخر کتا و شمے قابو توکا آورتا۔ آیا شما ہمے سمجھے کہ من انچو وسریں، وتی وسری ءَ، وتی فہما ہرچی کنیں بکنیں، مارا دگہ بند و گرفت نے؟ او وانکم الینا لا ترجعون، و شما پدا منی طرفا واپس کنگ نہ بے، یعنی ہنچو مفتا شمارا اے فضیلت دیگ بوتگاں، بلکیں چو نہ ایں، بلکیں شمارا پدا اللہ کرا واپس بوگی ایں۔ جی ہاں۔ تو دگہ جاہے اللہ تعالی فرمائنی، نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ایں، واجہ فرمائنت کہ نعمتان مغبون فیہما کثیر من الناس، کہ دو نعمتاں کہ آ نعمتانی توکا گیشتر مردم غافل انت، یعنی گیشتر مردم لاپرواہ انت چما دوئیں نعمتاں، جی۔ آہانی قدر و قیمتا نہ کناں، یکے الصحت والفراغ، یکے صحت ایں، یکے فارغیں وقت ایں۔ تو اے صحت کہ اللہ مارا داتا، اے یک بلاہیں نعمت خدائی۔ جی ہاں۔ آ بندگی و عبادت و آ شریں کارے و آ شریں عملے کہ ما اے صحت مندی توکا کت کنیں، آیا ما بیماری توکا کت نہ کنیں۔ جی ہاں۔ اور آ شریں کارے کہ ما وتی فارغیں وقتا کت کناں کہ ما فارغاں، منا دگہ ذمہ داری نے، یک فارغیں وقتے من اللہ داتا، تو آ وقتا ما سمجھنا فضول مگوازیناں، بلکہ اللہ تعالی نے فرمان گیشتر مردم اے دوئیں نعمتاں اللہ ءِ گام فضول گوازینگایاں، اشانی قدر و قیمتا نہ کناں، اشانی بارہا غافلاں۔ انچو کہ اللہ تعالی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اسلام پنچ چیز ءِ سرا بنائینگ بوتا، ایر کنگ بوتا کہ اسلام ءِ کل بنیاد کہ اللہ رب العزت ءَ ایر کتا، آ جی۔ پنچ چیز انت۔ جی۔ اولی چیز انچو کہ ما اے بارہا بیان کتا، کلمہ شہادت اللہ، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ، اللہ ءِ وحدانیت ءِ اقرار کنگ، اللہ وحدہ لا شریک ایں، آئی ہچ قسم ءِ شریک نے، آ مئے خالق ایں، مئے مالک ایں، مئے رازق ایں، مئے حاجت روا ایں، مئے مشکل کشا ایں، مئے دستگیر ایں، مئے کارساز ایں، تن تنہا مئے تمام بندگی و عبادتانی لائق صرف ہما یکیں ذات ایں، ہچ مخلوق آئی شریک نہ ایں۔ جی۔ اور ہمے وڑا ان محمد رسول اللہ، اور ما اے گواہی ءَ دیاں کہ بے شک محمد صلی اللہ علیہ وسلم آ اے دین اسلام ءِ قائد ایں، رہبر ایں، رہنما ایں، مئے پیشوا ایں۔ چہ آئی ءَ چہ بغیر ہچ مستریں قائد نے، رہبر نے، رہنما نے کہ آئی ہر گپ ءَ ما بزوریں سوائے محمد صلی اللہ علیہ وسلم ءَ۔ جی۔ دومی رکن اسلام ءِ چہ کلمہ شہادت ءَ بعد اقام الصلاۃ، نماز قائم کنگ ایں۔ سیمی رکن چہ سمجھنا اسلام ءِ کہ آ اسلام ءِ بنیاداں توکا شامل ایں گوں آ زکات دیگ ایں۔ جی۔ چارمی رکن آ صوم رمضان ایں۔ رمضان مبارک ءِ روچگ ءِ دارگ۔ جی۔ انچو کہ اللہ تعالی سمجھنا فرمائیں، اللہ تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم دگہ جائے اللہ تعالی قرآن توکا فرمانی، یا ایھا الذین آمنوا، اے ہما مردماں کہ شما ایمان آورتا، کتب علیکم الصیام، لکھگ بوتا، یعنی فرض کنگ بوتا شمئے سرا روچگ، کما کتب علی الذین من قبلکم، ہنچوک چہ شما پیسری امتانی سرا اللہ اے روچگ فرض کتا۔ جی ہاں۔ لیکن سابقہ امتانی سرا اللہ تعالی آئی کیفیات و اوقات و تعداد فرق بوتا۔ اے مطابقہ کنو مسلمانانی سرا ایں، جی ہاں۔ اے مطابقہ نہ بوتا، فرض بوتا، بل آ کیفیات، آ تعداد، سمجھنا، اور آ طریقہ آ فرق بوتگاں، اوقات فرق بوتگاں۔ بلے اے روچگ پیسری امتانی سرا اللہ فرض کتا۔ تو اللہ تعالی فرمانی فرض چہ فرض کتا، لعلکم تتقون، تاکہ شما چہ جہنم آسا ببچت، جی۔ یعنی پہریزگار ببت۔ جی ہاں۔ پہریزگاری طرفا اللہ تعالی مارا دعوت دیں تا شما پہریزگار ببے۔ پہریز مردم ہما چیزا کنت کہ چائی خطرہ محسوس کن۔ جی ہاں۔ سمجھے نا؟ تو جہنم ہما خطرناکیں جاگہ ایں کہ چائی اچ خطرناک تریں جاگہ نے۔ تو آ اعمال کہ منا جہنم ءِ برگ ءِ سبب بناں، چہ عملاں من پہریز بکناں۔ تو آ عملانی پہریز کنگ ءِ واسطہ رب العالمین منا لہتے ہنچیں ذمہ داری دنت کہ ہما چیز کہ فرما حلال انت و جائز انت، ہماہانی یلہ دیگ ءِ ٹریننگ ءَ منا دیگا ایں، تاکہ من وتی ہما حلالیں چیزاں اللہ ءِ حکم ءِ مطابق ءَ یلہ بدیاں اور تاکہ من ٹریننگ حاصل بکناں ہما حرام کتگیں چیز چماہاں منا پہریز کنگی ایں کہ آ منی جہنم ءِ برگ ءِ سبب بناں، جی۔ چماہاں چہ من ترا پہریز بکناں، تو لعلکم تتقون، تاکہ شما پہریزگار بے۔ جی۔ انچوک نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دگہ حدیث ایں رمضان فضیلت ءِ، واجہ فرمائے، اذا دخل رمضان فتحت ابواب السماء، وقتی کہ رمضان شریف داخل بی، تو آسمان رحمتانی دروازگ پچ کنگ باں۔ جی۔ وغلقت ابواب جہنم، اور جہنم تمام دروازگ بند کنگ بنت۔ جی۔ وسلسلت الشیاطین، اور بلاہیں شیطان آ زنجیر جنگ بنت، آ قید کنگ بنت۔ آ مطابقا اللہ تعالی آہانا آ حیثیت نہ دنت کہ آ مردمانی تو گندے کہ رمضان ءَ ہما کہ بے نمازی آ مسیتا و حاضریں گوں۔ جی۔ ہما کہ روچگی نداشتہ ہچبر آ ہو روچگ دارگائیں گوں۔ ہما کہ بدی بوتہ بلے رمضان ءَ وتارا کمکے محترم، معلوم بی کہ آ شیطان آ مطابقا آئی ہنو یلہ داتہ کہ آئی نیکی طرفا آیگائیں گوں۔ جی۔ ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ سمجھنا، چیا حدیث توکا فرمائیں، اذا کان رمضان فتحت ابواب الرحمہ، وقتی کہ رمضان بی تو رحمت دروازگ پچ کنگ بی۔ اللہ یک عظیم رحمتے کہ ما عام طور پر شدیک بیں تو 1 گھنٹے، 2 گھنٹے ما برداشت کت نہ کنیں۔ جی۔ بلے رمضان ماہ اللہ تعالی مارا یک انچیں صبر و تحمل و برداشت داں کہ ما چہ فجرا بگر تاں روچ ایر برو، گرمیں روچانی توکا تو سمجھائنا برداشت کت کنے و ترا داشت کت کنے تاکہ تو ہما روچگا وتی مکمل بکنے۔ جی۔ ہمے وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دگہ حدیث ہستیں، واجہ فرمائیں، الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات ما بينهن إذا اجتنب الكبائر۔ کہ اے نماز، پنچیں نماز، یکے دومیا، ظہر تاں عصر، عصر تاں مغرب، مغرب تاں عشاء، عشاء تاں فجر، اور ہمے وڑا اے جمعہ تاں آ جمعہ، اے رمضان تاں آ رمضان درمیانا مئے ہرچی گناہیں، کسانیں گناہ کہ ما کنیں، اے آہانی کفارہ بنت، یعنی اللہ تعالی آہانا ہمے عملان سببا معاف کنان کن، جی۔ تا ہما وقتے کہ ما چہ بلاہیں گناہاں چہ وتارا پہریز بکنیں۔ تو رمضان یک بلاہیں فضیلت ہمشیں کہ اے رمضان خاص اللہ رحمتانی حاصل کنگ ماہ ہیں۔ جی۔ اے اللہ گوں وتارا قریب کنگ ماہ ہیں۔ اے دعا و استغفار ماہ ہیں۔ اے ماہ ہما ماہ ہیں کہ اللہ رب العزت اے ماہ توکا انچو کہ اللہ نبی فرمائیں، یک ملائکہ اللہ مقرر کتا کہ ہر وقت اعلان کن، ہر شپ اعلان کن کہ یا باغی الخیر اقبل، اے خیر تلاش کنوک، اے خیر لوٹوک، ہنو خیر ماہ ہیں، دعا و فریاد ماہ ہیں، قرآن تلاوت ماہ ہیں، دراجیں نماز و نفل و تہجد ماہ ہیں، روچگ دارگ ماہ ہیں، صدقہ و خیرات ماہ ہیں، اقبل، دیر مکن، جلدی بیا۔ اور یا باغی الشر، اے شر تلاش کنوک، ہما کہ تو خرابی لوٹے، اے ماہ توکا اکثر وتارا بدار، اے ماہ توکا وتارا کنٹرول بکن کہ اے ماہ نیکی ڈبل ہیں۔ جی۔ اے ماہ توکا اگر تو صدقہ و خیرات کنے، انچو کہ عام وقت صدقہ و خیرات کنے، آ یکیا بگر تا 700 روتے ہیں۔ جی۔ واللہ یضاعف لمن یشاء، بلے اے ماہ توکا چہ 700، ڈبل 700 بلکہ اللہ تعالی آئیا شمار کن۔ جی۔ ہمے وڑا اے ماہ توکا نفل، اے ماہ توکا صدقہ، اے ماہ توکا خیرات، اے ماہ توکا قرآن وانگ، آہانی ڈبل اجر اللہ کرا بنسبت آدگہ ماہانیا۔ جی۔ ہمے وڑا اے ماہ توکا گناہ ہم آئی ڈبل سزا انت۔ سمجھا نا کہ اے ماہ گناہ ماہ نہ ہیں، اے ماہ ٹریننگ ماہ ہیں، اللہ رجوع کنگ ماہ ہیں۔ ہمے وڑا اللہ تعالی دگہ جاہے مارا قرآن مجید توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم مخاطب ہیں۔ واجہ فرمائنت کہ الصوم جنۃ، روچگ یک قسمے، تو بسم بندے، یک ڈیکی، یک بلاہیں اسپرے تئی واسطہ، تئی اور جہنم درمیان کہ آ سمجھے نا بندے اور جہنم درمیان یک بلاہیں بندے اللہ تعالی ایر کن کہ روزگ دارا سمجھے نا چے بندہ آدم فار بوگا اللہ تعالی نیلی۔ جی۔ ہمے وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، الصوم جنۃ من عذاب اللہ، صوم، روچگ یک بندے چہ اللہ عذاب ترا دارگے۔ نشی بلاہیں فضیلت، خاصتاً رمضان روچگ کہ فرض ہیں، عام روچگ ہم، بلے خاصتاً رمضان مبارک روچگ۔ انچو اللہ تعالی سمجھے نا قرآن توکا فرمائنی کہ ہرچی کہ اے نیکیں بندگی و عبادتاں انسان اشانی توکا وتارا عادی بکنائنی، اللہ تعالی فرمائنی، لیبلوکم ایکم احسن عملا، من شمارا امتحان و آزمائش کناں کہ شما کئیں کہ آ شریں عمل کن۔ جی۔ آ مردم، آ مات پت، آ نوجوان، آ فرزند کہ آ شریں عملانی توکا ہمیشہ تو اللہ تعالی چہ بلب بلاہیں آفتا آہانا بچارینان کن۔ جی۔ سمجھن؟ ہما بلاہیں آفت کہ آئی دیما آیگی انت، آئی تقدیر توکا لکھگ بوتگا کہ کایاں، بلے اللہ رب العزت ہما نیکیں عملانی برکتا کہ آ نیکیں عمل کنگائیں، شریں عمل کنگائیں، قرآن سنت عمل کنگائیں، اللہ بندگی عبادت توکائیں، تو اللہ تعالی چمی بندگی عبادتاں آئی مصیبتانا، آئی پریشانیانا، آئی ہما گرانیں عمل کہ دیما مصیبت آئی آئیگاں، اللہ تعالی چمش ذریعہ آئی ہٹائینان کن، دور کنان کن۔ جی۔ آ مردم کہ عبادت توکا کمزوریں، اللہ بندگی عبادت توکا کمزوریں، شریں عمل نہ کن، آ مصیبتاں توکا کفان بی، حادثاتاں توکا کفان بی، پریشانیاں توکا کفان بی، اور آئی زندگی مختلف ادواراں توکا روان بی۔ تو لہذا اے رمضان اللہ تعالیٰ طرفا یک خاصتاً یک بلاہیں ماہے کہ اللہ مارا داتا۔ اے قرآن مجید ماہیں، اے دعا و استغفار ماہیں، اے اللہ قربت حاصل کنگ ماہیں، اے روچگ دارگ ماہیں۔ اور روچگ اے نہ کہ من صرف ورگ نہ وراں، نان نہ وراں، اور جی، سمجھنا۔ روچگ بارے کم دیما پہ سوال دیما۔